ماهی ها در آب شنا می کنند، مایه ها در آب وازواز می کنند. ماهی سرای شارک خوش آمدید. اشرف جاجی اینا قوقازه؟ چند دونه؟ 280. اینا قازه؟ اینا خوبه. اینا چنده؟ 350. اصلا اردک داری چنده؟ دنی کنسرت. تخم‌مرغ چی؟ تخم‌مرغ دنی 50. امروز چه عجب زومه. اصلی بدم خوش بگو انا شو گوش جنبی بیادی بود سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. ببخشید اول بازار از مرغ و جوجه شروع شد که نیاز به سکوت داشت و حال هوای بازار رو بهتر درک کنید. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در دوشنبه بازار زیبای گراب زرمیخ صومعه سرا. امروز دوشنبه 22 اردیبهشت ماه و ساعت حدود 9:30 صبح. بازار محلی گراب زرمیخ در مرکز شهر برگزار میشه و عمده بخش تشکیل دهنده این بازار میوه و سبزیجات هستش. قبلا هم ولاگی از این بازار گرفته بودیم که در پلیلیست شهر صومعه سرای کانال میتونین پیداش کنید. همچنین بخش مرغ و جوجه و تخم مرغ محلی هم در این بازار دیده میشه. مال فروشان اون متاسفانه به خاطر جابجایی بی‌رونق بود که در این ولاگ نیاوردیم. گراب زرمیخ از توابع بخش میرزا کوچکخان شهرستان صومعه سراست که در 11 کیلومتری شهر صومعه سرا، 16 کیلومتری ماسال و 13 کیلومتری شهر فومن قرار داره. این شهر پناهگاه میرزا کوچکخان بوده. جشنواره خولی یا آلوچه هم در خرداد ماه در این شهر برگزار میشه. راستی کلمه گراب زرمیخ به معنای بازار بهاریه. اگر به دیدن بازارهای محلی، جاهای دیدنی گیلان علاقه دارید حتما کانال ما رو سابسکرایب کنید. لایک، کامنت و حمایت هم فراموش نشه. پلیلیست صومعه سرای کانال ما رو هم حتما نگاه کنید که در اون ولاگ های زیادی از جاهای دیدنی و بازارهای زیبای این شهرستانه. امیدوارم که از این بازار و گردش لذت ببرید.
امیر جان نرای کمک بگم خسته نباشه حاجی.
آقایان باید هستلر دار آنی رو کره مصلا آنی رو کره چند اشبیل دونی؟ قابلی نداره مرسی اونا 650 تا اینا مال انزلی روناس طبیعی اینا هم کاسکولی مال کیاشر انزلی اینا ماهی سالون میگن کلی چنده؟ اونا کلی 200 تومن اینا ماهی روغنیه 100 تومن 250 150 اونم 350 میدم 250 200 تومن ماهی سفید درجه که اعلی 250 اینجا میدم 450 این آقای ترابینی ها برام دودی کرده دودیش هم خوشگل پرست خیلی عالی ماهی ها در آب شنا میکنن ماهی ها در آب وازواز میکنن ماهی سرای شارک خوش آمدید گیران مازندران آمدید گیران مازندران مستندسازی داداش این گوسفندی ماساله آره این هم همه مال ماسال آره همه مال ماسال این اصل ماسال اصل ماساله کره ماساله علی پای گوسفندی کلی چنده؟ کیلو 200,000 تومنه کیلو 400 تومنه کیلو 200 تومنه کیلو 60 تومنه اصل کیلو 500 تومنه دست شما دارم کره ماسال هم داره کره هم داره آره کره ماسال هم کیلو 400 تومنه ماجی هم بگیریم نام خسته است برس برای ترا دنگونه همه موشکی سردل نوبریه دیروز باید میمادی فیلم میدیدی همه رقم بود توت بود موز بود 940 گیلاس بود اینم آلبالو یا گیلاسه؟ گیلاسه گیلاس هم 200 میشه
این چند آجی؟ 70 یا 70 زمینی 50 پیاز 20 یخ‌تراشی یه سومسره داره سوقات بوراب زرد ترش شیرین میخوری؟ آره این شربت چیه؟ آلبالوی اینم آب دلارم اینم درار اینم دلار مونگین دلار رشته چی بود؟ ریبا چه اینجایی؟